مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ ہارے جاورانی سر ءَ دیوان۔ مزن وزیر شہباز شریف ءَ نظام زندگی بحالی ءِ واستہ گامگیج ترند کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ مواصلات، لین ءِ سپلائی ءُ دگہ کمکی کار موثر جوڑ کنگ بہ باں۔ مزن وزیر ءَ ہار ءِ آماچیں دمگاں ہژدری وردنی چیزانی پجارینگ یقینی جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ تحریک انصاف ءِ فتنہ ءُ فساد زوت ءَ مہلوک ءِ دیما کایاں۔ لہتیں مردم ملک ءَ جنگ ءُ چوپ ءِ ماحول ودی کنگ لوٹاں، اے سیاست ءِ وہد نہ اِنت، ہار ءِ آماچانی کمک کنگ ءِ وہد اِنت۔ ہار ءِ آماچانی کمک کنگ ءِ واستہ سرکار وتی کار کنگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ گوں ملک ءِ ادارہاں یکیں پیج ءِ سرا بوہگ لوٹیں۔ سیاسی گل مہلوک ءِ مرضی ءِ ردا آنی جاہگیری ءَ کناں۔ غیر منتخب نمائندہاں ادارہ مہلوک ءِ جاہگیری کت نہ کن۔ اگاں ادارہ یکیں پیج ءِ سرا مہ باں، ملک ءِ دیمروئی کت نہ کن۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ راج ہمک گرانیں چکاس ءَ قائد اعظم ءِ رندگیری کنگ ءَ اِنت۔ مروچی یک رندے پدا ہار ءِ دروشم ءَ پاکستان ءَ یک مزنیں چیلنج ءِ دیمپانی۔ پاکستان جوڑ کنگ ءِ وڑیں یکیں مزنیں کارنامہ قائد اعظم ءِ جمہوری جہدانی برورد اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ مرکزی سیکرٹری جنرل اسد عمر ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار ملک ءِ تباہی ءِ نیمگ ءَ برتگ۔ دری پندل ءِ درچ ءَ تحریک عدم اعتماد ءِ وسیلہ ءَ ملک ءَ سرکار آرگ بوتگ۔ ایشانی نااہلی ءِ سبب ءَ ملک ءَ معاشی جیڑہ ودی بوتگ۔ مہلوک ءِ گران نیادی جنتر ءَ دروشگ بوگ ءَ اِنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ ہار ءِ سبب ءَ سندھ گیشتر تباہی اتکگ۔ ہار ءِ سبب ءَ سندھ ءَ سرجم ءَ بکتگ ءُ سرجمیں دنیا ءَ ہور ءَ کہ مارا ہوار بوگی کار کنگی اِنت ءُ ملک ءَ چرے جنجال ءَ کشگی اِنت۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءَ ہار ءِ تباہی ءِ چماں وت دیستگ اَنت۔ پنجاب ءِ سروزیر ءِ ربالکار فیاض الحسن چوہان ءَ گوشتگ کہ مائنس ون فارمولہ ہچ وڑ ءَ قبول نہ اِنت۔ تیوگیں راج گوں پاکستان تحریک انصاف ءَ اوشتاتگ۔ دو روچ پیسر عمران خان ءَ گوشتگ کہ مائنس ون فارمولہ ءِ سرا کار بوگ ءَ اِنت۔ ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ پنچ دگہ مردم بیران بوتگ۔ تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 1396 مردم بیران بوتگ اَنت۔ بلوچستان ءَ 268 مردم بیران، گوستگیں کلاکانی نیام ءَ کہ شش چک ہم ٹپی بوتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس پاکستان ءِ تر ءُ تاب سرجم کنگ ءَ پد واتر شتگ۔ ہار ءِ تباہی ءِ ذمہ وار جی-20 ملک قرار دیگ بوتگ اَنت۔ آئی ءَ گوں میان استمانی برادری ءَ کمک ءِ اپیل کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ روگ ءَ پیسر ٹرمینل ءَ گوں اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءَ گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءِ ہار ءِ آماچانی کمک ءِ سرا آئی ءِ منتوار اِنت۔ پاکستان ءَ آ رنگ ءِ چیلنجانی گرودار کنگ ءِ ہاترا میان استمانی برادری ءَ چہ کمک ءِ ضرورت اِنت۔ آرمی چیف ءَ گوشتگ کہ ماحولیاتی بدلی ءِ اثر تیوگیں دنیا ءِ سرا کپگ ءَ اِنت۔ پاکستان ءَ گیشیں ڈیم جوڑ کنگ ءِ ضرورت اِنت۔ پاکستان ءَ ہور ءُ ہاراں تباہ کتگ۔ دنیا مئے کمک کنگی اِنت۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ آروسیانی بس چپی بوتگ، یک زالبولے بیران بوتگ۔ پولیس ءَ لاش اسپتال ءَ سر کتگ اَنت۔ آروسیانی بس ڈیرہ اللہ یار ءَ چہ شکارپور ءَ روگ ءَ بوتگ، دیم آؤکیں تیز روکیں ٹرک ءَ گوں ڈیک ورگ ءِ سبب ءَ چپی بوتگ۔ The time اسکا کرے ہراکہ میونسپل کمیٹی ءِ یا ایلو انتظامیہ ءِ، او the time اسکا شہر ٹی کس نظر بننگ ٹی افک کرے۔ صرف بازار ٹی چند ہمو کرے، نالی تا کرے، صرف کچرا تے صاف کننگ ٹی، باقی پورا شہر کرے دا ٹائما سیلاب اور کرے دریا نا کرے انتے پیش کننگ ٹی ءِ۔ ہم کو تباہ کر دیا ہے، مہربانی کرو، ہم حکومت سے اپیل کرتے ہیں کہ یہ دیکھیں، ہم کو سیلاب نے بالکل بے گھر کر دیا ہے، مہربانی کرو، ہم کو ٹینٹ اور کچھ رہائش کے لیے جگہ دے دو۔ ہمارا راشن جو ہے بالکل ختم ہو گیا ہے، ادھر پانی ہے۔ نصیر آباد ءَ استیں ہور ءُ ہار ءَ بازیں روچ گوستگ، بلے ہور ءِ آپ انگت ءَ کشگ نہ بوتگ اَنت۔ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ مہلوک ءِ لوگاں تاوان رستگ۔ دومی نیمگ ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ ہم مہلوک ءَ ہچ وڑیں ریلیف دئیگ نہ بوتگ۔ ریاستی ہورانی سبب ءَ اثرمند بوتگیں مزن دگ N65 گوستگیں 11 روچ ءَ بند بوگ ءَ پد کمے بحال کنگ بوتگ۔ آؤکیں کسانیں گاڑی سفر کت کناں۔ گوستگیں روچ ءَ ہیوی ٹریفک ءِ سبب ءَ بازیں کلاک ءَ ٹریفک بند بوگ ءَ پد روڈ بند کنگ ءُ دوبر پچ کنگ بوتگ۔ سوراب ءَ ہور ءُ ہاراں تھم جتگ، بلے وانگ جاہاں انگت ءَ تباہ حالاں۔ سوراب ءِ گیشتریں وانگ جاہاں نودربر جنجالانی آماچ اَنت۔ تحصیل گدر ءِ کلی غریب آباد ءِ گرلز پرائمری اسکول ءِ ماڑی پرشت ءُ پروشیں، آپ ءُ لین ہم نیست۔ خضدار ءَ استیں ہورانی سبب ءَ اتکگیں تباہی ءَ سبزی نیبگانی نیاد ہم دوسری کتگ ءُ ککڑ ءِ گوشت، ٹماٹر نیاد ءَ گیشی بوتگ کہ اے دیہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر نوں دو وہد ءِ نان ءِ محتاج اَنت۔ جعفر آباد ءَ ہار ءِ آماچیں مردم دگ ءِ کش ءَ جاہمنند اَنت، اثرمند ءَ آسراتی رسگ ءَ نہ اِنت۔ آہاں کمکے رسگ ءَ نہ اِنت کہ چریشی سبب ءَ آہاں زہرشانی درشان کتگ ءُ دگ بند کتگ۔ نه سائين، هن ٽائيم تائين ڪوئي به NGOs وارو، نه ڪوئي MPA، MNA، نه ڪوئي سر گورنمينٽ اهلڪار، ڪوئي به هن ٽائيم تائين اسان وٽ ڪو سار سنڀال جي لاءِ نه آيو. ہما آگیں تے بس اگے ٹپی انگو رویں، اے ٹپی بلوچستان رواں۔ ما ادا نشتوں لنگڑا چک وتے استیں وتے نہ، غریبی حالاں۔ نہ گورنمنٹ آ، نہ NGO وارے آتا، نہ دومی کسے آتا۔ جیکب آباد ءَ ہار ءَ چہ اثرمند بوتگیں مردمانی جنجال گیش بوان اَنت۔ شہر ءِ چاریں نیمگ ءَ تباہی ءَ ابید دگہ ہچی گندگ نہ بیت۔ تمبو ءَ جاہمنندیں مردم جنجالانی آماچ اَنت، سرکار ءُ فلاحی ادارہانی نیمگ ءَ ریلیف دئیگ ءِ کار ہم نہ بوگ ءِ حساب اِنت۔ جیکب آباد ءَ ہار ءِ آماچی جیڑہانی آماچ اَنت۔ سانگھڑ ءِ دمگ محمد امین چانڈیو میتگ استیں ہورانی سبب ءَ سرجم ءَ زیر آپ بوتگ اَنت۔ دمگ ءِ مردم وتی کمک وت مھکمیں جاہاں سر بوتگ ءُ مہلوک ءِ گوشگ اِنت کہ میتگ ءَ اوشتاتگیں آپ کشگ بہ باں۔ لاڑکانہ ءِ دمگ گولیمار ءَ ہور ءَ بازیں روچ گوستگ، بلے آپ انگت ءَ کشگ نہ بوتگ۔ چریشی سبب ءَ قبرستان ءَ ہوار لوگ ءُ دمکانی تہا 2 فٹ آپ اوشتاتگ، اشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ سانگھڑ ءِ دمگ سرور کالونی ءَ گوستگیں بازیں روچ ءَ ہور ءِ آپ اوشتاتگ، دمگ ءِ مردماں پہ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ دمگ ءِ مردمانی گوشگ اِنت کہ مئے واستہ ڈن ءَ در آہگ مزنیں جنجالے۔